تختصموا لدي وقد قدمت إليكم بالوعيد ما يبدل القول لدي وما أنا بظلام للعبيد قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. تمام تعریفیں بزرگی اور بڑائی اس اللہ وحدہ لا شریک کے لیے ہے جس نے اس ساری کائنات کو پیدا کیا. درود اور سلامتی ہو اللہ کے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم پر جنہوں نے اس دین کو بڑی ہی محنت اور مشقت کے ساتھ پہنچایا. درود اور سلامتی ہو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے اصحاب رضوان اللہ علیہ اجمعین پر، تابع تابعین اور تمام مؤمن اور مرد اور عورتوں پر. قابل احترام میری ماں اور بہنوں، ایک بندہ اگر کامیابی حاصل کرنا چاہتا ہے تو مذہب اسلام یہ تعلیم دیتا ہے کہ زندگی کی ابتدا سے انتہا تک، زندگی کی آخری سانس تک عقیدہ توحید سے جڑ کر رہنا چاہیے. عقیدہ توحید سے انسان کامیابی حاصل کر سکتا ہے، عقیدہ توحید سے رب کی خوشنودی حاصل کر سکتا ہے، عقیدہ توحید سے جنت حاصل کر سکتا ہے، اور عقیدہ توحید سے اللہ تبارک و تعالی ایسے بندے کی زندگی میں خیر و برکات نازل کرتے ہیں. عقیدہ توحید کامیابی کا دار و مدار ہے. عقیدہ توحید رب کی رضامندی کا باعث ہے. عقیدہ توحید اعمال کی قبولیت کا دار و مدار ہے. اس وقت تک ہمارے اعمال اللہ کے پاس قابل قبول نہیں ہوں گے جب تک کہ صحیح عقیدے کے ہم حامل نہ بن جائیں. صحیح عقیدے کے ہم جب تک حامل نہ بن جائیں اس وقت تک ہمارے اعمال رب العالمین کے دربار میں قبول نہیں ہو سکتے ہیں. اگر ایک مسلمان بندہ چاہتا ہے کہ زندگی میں ادا کرنے والا، زندگی میں بجا لانے والا ہر عمل اللہ کے دربار میں قابل قبول بن جائے تو اس کے لیے صحیح عقیدے کو اپنانا چاہیے. جس ماہ میں ہم سانس لے رہے ہیں اس ماہ کو ماہ سفر ہم جانتے ہیں. سفر کا مہینہ اسلامی تاریخ کا دوسرا مہینہ ہے، اور اس سفر کے تعلق سے اور سفر کے اس مہینے میں کچھ ایسی باتیں ہیں جن کو ماننے سے یا جن پر عمل پیدا ہونے سے ہمارے اپنے عقیدے میں خلل واقع ہوتا ہے. صحیح عقیدے سے ہمارا کوئی رشتہ نہیں ہوتا ہے. اس سفر سے متعلق کچھ ایسی باتیں ہیں، کچھ ایسے عقائد ہیں جن کو ماننے یا جن کو اپنانے سے انسان صحیح عقیدے کو کھو بیٹھتا ہے. تو اسی لیے اس سفر میں کی جانے والی بدعات اور اس سفر میں انجام دینے والے ایسے اعمال جن کا تعلق عقیدے کی بگاڑ سے ہے انہیں معلوم کرنا اور ان سے اپنی زندگی کے دامن کو بچانا یہ ہر مسلمان سے مطلوب ہے. دوستو، یہ بات آپ جانتے ہیں کہ کائنات کو اللہ تبارک و تعالیٰ نے جب پیدا کیا تو اس وقت سے اللہ تبارک و تعالیٰ کے پاس مہینوں کی سال میں 12 مہینے ہوا کرتے ہیں. مہینوں کی گنتی اللہ تبارک و تعالیٰ کے پاس 12 ہوا کرتی ہے، اور ان 12 مہینوں کے بارے میں اللہ نے قرآن مجید کی سورۃ التوبہ میں کہا کہ منہا اربعۃ حرم، ان میں 4 حرمت والے مہینے ہیں، ذو القعدہ و ذو الحجہ و محرم الحرام اور رجب. یہ 4 مہینے جن کے متعلق اللہ تبارک و تعالیٰ نے یہ فیصلہ کیا کہ یہ حرمت والے مہینے ہیں، ان کا احترام کئی ناحیے سے کرنا یہ ہر مسلمان سے مطلوب ہے. اور محرم الحرام کے بعد جو مہینہ آتا ہے جسے ہم سفر کے نام سے جانتے ہیں، اس مہینے کے متعلق قرآن مجید میں اللہ تبارک و تعالیٰ نے کہا کہ مشرکین مکہ کا یہ شیوا تھا، کہ مشرکین مکہ کی یہ عادت تھی کہ وہ حرمت والے مہینوں کا احترام کیا کرتے تھے. حرمت والے مہینے کا مطلب یہ ہے اس میں لڑائی جھگڑے نہیں ہوں گے، اس میں قتال نہیں ہوں گے، اور اسی طرح سے لوٹ مار کے کام سے مشرکین مکہ باز آیا کرتے تھے. اور محرم الحرام چونکہ حرمت والا مہینہ ہے اور اس کے بعد سفر کا مہینہ آیا کرتا ہے، اگر تو مشرکین مکہ کا یہ شیوا تھا یا مشرکین مکہ کی عادت تھی کہ سفر کے مہینے کو تقدیم و تاخیر کر لیا کرتے تھے.
اگر لوٹ مار کی ضرورت انہیں پیش آتی تو وہ محرم کے مہینے کو سفر کے بعد کر دیا کرتے اور سفر کے مہینے کو محرم سے پہلے کر دیا کرتے تھے۔ اس طرح تقدیم و تاخیر کرنا، اور کبھی من میں آتا تو یہ مشرکین مکہ سفر کے مہینے کو حرمت والا مہینہ قرار دیتے، اور کبھی من میں آتا تو سفر کے مہینے کو محرم سے پہلے اور ذی الحجہ کے بعد قرار دیتے۔ اسی کا تذکرہ کرتے ہوئے اللہ نے قرآن مجید میں کہا کہ انما النسیء زیادۃ فی الکفر، کہ سفر کے مہینے میں زیادتی اور تقدیم و تاخیر یہ کفر میں اضافے کا باعث ہے۔ اگر کوئی بندہ سفر کا مہینہ جو کہ محرم کے سفر کے مہینے کو مقدم اور مؤخر کر لیا کرتے تھے، اور وہیں پر ہمیں یہ بات بھی دیکھنے کو ملتی ہے کہ مشرکین مکہ کی تاریخ اگر آپ پڑھیں بالفاظ دیگر، اگر زمانہ جاہلیت کی تاریخ اگر آپ پڑھیں تو زمانہ جاہلیت میں سفر کے مہینے کو منحوس قرار دیا جاتا تھا، سفر کے مہینے کو منحوس قرار دیا جاتا تھا۔ سفر کے مہینے میں زمانہ جاہلیت میں مشرکین نہ ہی سفر کیا کرتے تھے اور نہ ہی اپنا کوئی کام کیا کرتے تھے، نہ ہی شادی بیاہ کا پروگرام بنایا کرتے تھے، اور نہ ہی خوشی کا کوئی بھی موقع اور خوشی کا کوئی بھی تہوار اس مہینے میں منعقد نہیں کیا کرتے تھے۔ اور اس کی نفی کرتے ہوئے اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے اس تصور اور اس عقیدے کی نفی فرماتے ہوئے آپ نے فرمایا ولا سفر، کہ سفر کا مہینہ فی نفسہ یہ منحوس نہیں ہوا کرتا ہے، اور سفر کے مہینے میں کیے جانے والے اعمال نحوست کے باعث نہیں ہوا کرتے ہیں۔ اور آپ جانتے ہیں دوستو، رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی احادیث مبارکہ کا اگر آپ مطالعہ کریں، ایک طرف آپ صلی اللہ علیہ وسلم نے یہود و نصارہ کی مخالفت کرنے کا حکم دیا، مشرکین کی مخالفت کرنے کا آپ نے حکم دیا، تو وہیں پر آپ صلی اللہ علیہ وسلم ان تمام رسوم و رواج کو، ان تمام غلط عقائد کو آپ نے باطل قرار دیا جن کا تعلق دور جاہلیت سے ہو۔ دور جاہلیت کے تمام باطل افکار اور باطل عقائد کو اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے حجۃ الوداع کے موقع پر اپنے پیروں تلے آپ نے رون دیا، اور صحابہ کرام کے سامنے آپ نے واضح الفاظ میں فرما دیا کہ دور جاہلیت کے سارے رسوم و رواج جن کا تعلق باطل افکار و عقائد سے ہو تو اس کو میں اپنے پیروں تلے کچلتا ہوں۔ یہ اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم مصیبت تمہیں پہنچتی ہے، کوئی بھی آفت تمہیں لاحق ہوتی ہے، وہ اللہ کی اجازت سے ہوتی ہے، زمانے سے اس کا تعلق نہیں، موسم سے اس کا تعلق نہیں، وقت سے اس کا تعلق نہیں، اور نہ ہی کسی کردار سے اس کا تعلق ہوتا ہے، بلکہ اگر اس کا تعلق ہوتا ہے تو رب کی مشیت سے ہوتا ہے۔ کہا وما اصابکم من مصیبت الا باذن اللہ، کہا کہ کوئی بیماری بذات خود متعدی نہیں ہوتی جب تک کہ اللہ تعالیٰ کی طرف سے آرڈر نہ آئے، اور کہا کہ ولا تیاہ، بدشگولی نہیں لینی چاہیے، بدفعلی نہیں لینی چاہیے۔ بدفعلی کی جتنی شکلیں آج ہمارے اپنے معاشرے میں رائج ہیں ان تمام کو ختم کرتے ہوئے اللہ کے رسول نے فرمایا کہ کسی بھی شے کے سلسلے میں تم بدفعلی مت لیا کرو، بدشگولی مت لیا کرو، اور کہا کہ ولا ہامہ، کہ لوگ سمجھتے ہیں اگر الو پکارے، الو کی آواز سے مصیبت آتی ہے، گھر میں موت کے حادثات ہوا کرتے ہیں۔ اللہ کے رسول نے فرمایا صلی اللہ علیہ وسلم ولا ہامہ، کہ الو کے پکارنے سے کسی بھی قسم کی مصیبت کا سامنا کرنا نہیں ہوتا ہے، اور آپ نے آگے فرمایا ولا سفر، کہ سفر کا مہینہ منحوس نہیں ہوا کرتا ہے، سفر کا مہینہ منحوس نہیں ہوا کرتا ہے۔ لیکن بڑے افسوس کے ساتھ یہ کہنا پڑتا ہے کہ جس ماحول میں ہم سانس لے رہے ہیں، ہندوستان کے اس ماحول میں آپ جانتے ہیں دوستو کہ مسلمانوں کے ساتھ مشرکین بھی ہوا کرتے ہیں، ہنود بھی ہوا کرتے ہیں، اور آپ کو یہ بات معلوم ہونی چاہیے کہ آج کے اس ہندوستان میں رہنے والے ہندوؤں کے جو عقائد ہیں، جو باطل افکار ہیں، اگر ان کا بغور جائزہ لیں تو آپ کو پتا چلے گا کہ ان کے افکار، ان کے عقائد اور ان کے نظریات اور ان کے بہت سارے تہوار مشرکین مکہ کے عقائد سے بالکل ملتے جلتے ہیں۔ اور یہ اللہ تبارک و تعالیٰ کی طرف سے ہم مسلمانوں کو یوں سمجھ لیجیے، خاص کر وہ گھرانے جن میں مشرکین کے اثرات نظر آتے ہیں، تو گویا کہ یہ مل جل کر رہنے کا ایک نقصان جو ہمارے اپنے ہندوستان میں عقیدے کی بگاڑ کی شکل میں جو نظر آتا ہے، بہت سارے مسلمان ہندوؤں کے غلط عقائد کو بآسانی قبول کر لیتے ہیں، اور کتنے ایسے مسلم گھرانے آپ کو ہندوستان میں نظر آئیں گے جو سفر کے مہینے کو واقعی منحوس سمجھتے ہیں۔ اسی لیے شادی بیاہ کا کوئی پروگرام منعقد نہیں کرتے، شادی بیاہ کی تاریخ کو ربیع الاول میں رکھتے ہیں یا محرم میں رکھتے ہیں، اور سفر کے مہینے میں شادی بیاہ کو اس لیے نہیں رکھتے، کوئی اور دنیاوی عذر نہیں، بلکہ ان کا اپنا عقیدہ یہ ہوتا ہے سفر کے مہینے میں اگر شادی بیاہ
शादियां मुनाकिद करें तो रिश्ते टूट जाते हैं, रिश्ते बनते नहीं हैं। और कितने ऐसे लोग हैं जो तिजारत करना चाहते हैं, अपनी बिजनेस को आगे बढ़ाना चाहते हैं और अपनी दुकान की शुरुआत करना चाहते हैं, लेकिन सफर के महीने में करना अपने लिए बाइस नफूसत समझते हैं। और उनका अकीदा ये होता है अगर सफर के महीने में मैंने अपनी तिजारत की शुरुआत की, मैंने अपनी तिजारत की शुरुआत की तो मेरी बिजनेस या मेरी तिजारत ठप पड़ जाएगी और मेरी तिजारत मांद पड़ जाएगी। इस तरह बाज़ लोगों का अकीदा है दोस्तों। और वहीं पर बाज़ लोगों को आप देखेंगे कि सफर के महीने में सफर करने को पसंद नहीं करते हैं, कहीं में सफर नहीं करते हैं और समझते हैं अगर सफर करे तो हादिसात का सामना करना होता है, मुसीबतों का सामना करना होता है। इसीलिए सफर के महीने में सफर करने को लोग मनहूस समझते हैं। ये दरअसल वो अकाइद हैं, वो तसव्वुरात हैं जिनका ताल्लुक ज़माने जाहिलियत से। और अल्लाह के रसूल ने इसकी वज़ाहत करते हुए फरमाया कि ऐसा अकीदा एक मुसलमान के लिए ज़ेब नहीं लेता है, बल्कि मुसलमान का अकीदा तो ये होना चाहिए कि वही यमसस्कल्लाहु बिज़ुर्रिन फला काशिफा लहू इल्ला हू वही युरिदका बिखैरिन फला राद्दा लिफज़लिही। याद रखें अगर कोई तुम्हें बुराई पहुंचती है, कोई मुसीबत पहुंचती है, अल्लाह के सिवा उस मुसीबत, अल्लाह की जात है जो मुसीबत को टालती है। अगर अल्लाह ताला तुम्हें भलाई पहुंचाना चाहे, अगर अल्लाह ताला तुम्हें भलाई से नवाजना चाहे, किसी की इतनी मजाल और हिम्मत नहीं कि उस भलाई को रोक सके। एक मोमिन का ऐसा पुख्ता अकीदा होना चाहिए दोस्तों। लिहाजा सफर का महीना ये मनहूस नहीं है। जानते हैं आप कि लोग सफर के महीने को मनहूस क्यों करार देते हैं? हम में से बाज़ मुसलमान, क्योंकि लोग ये दलील पेश करते हैं कि सफर का महीना ये वो महीना है जिसमें रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, आप अल्लाह के पैगंबर और रसूल हैं और आपकी तरफ अल्लाह ताला वही भेजा करता था। बस यही फर्क है, वरना आप इंसान हैं, जैसे इंसान को मौत आया करती है तो उसी तरह से अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम को भी मौत आ गई। इन्नका मय्यितुन व इन्नहुम मय्यितून व मा मुहम्मदुन इल्ला रसूल क़द ख़लत मिन क़ब्लिहि रुसुल। ये सारी वो आयतें हैं जो अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम की वफात पर दलालत करती हैं। तो इसका ये मतलब नहीं कि आपको बीमारी लाहिक होना तो उस महीने को उसकी वजह से आप मनहूस करार दें। तो उससे बढ़कर जिस महीने में आपकी वफात हुई सल्लल्लाहु अलैहि वसल्लम की, उस महीने को बदरजे औला मनहूस करार देना चाहिए। लेकिन कोई मुसलमान बंदा रबीउल अव्वल के महीने को मनहूस नहीं करार देता है, जबकि उससे अजीम एक हादिसा अल्लाह के रसूल की वफात की शक्ल में पेश आया। दोस्तों जैसे हम रबीउल अव्वल को मनहूस नहीं मानते हैं तो सफर के महीने को भी मनहूस नहीं समझना चाहिए। यह गलत अकीदा है। और इसी तरह से एक और अकीदा, गलत अकीदा इस महीने से जो मुताल्लिक है वो ये है दोस्तों कि सफर के महीने का जो आखिरी चहाशुमा हुआ करता है, जो आखिरी बुध का दिन हुआ करता है, लोग उसमें नहाते हैं, अच्छे कपड़े पहनते हैं, घर में मीठे बनाते हैं बाज़ लोग, और इसी तरह से घर से बाहर निकलते हैं और इसी तरह से हरियाली पर कदम रखने को अपने लिए सादतमंदी का बाइस समझते हैं। जानते हैं किस वजह से? वो ये दलील पेश करते हैं कि सफर का जो आखिरी चहाशुमा था, उस चहाशुमे में रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम बीमारी से इफाका पाए, बीमारी आपकी सेहतमंदी में बदल गई। तो यहाँ उस वजह से ये लोग और मखसूस किस्म की 2 रकात नफिल नमाज के मौके पर और बाज़ मखसूस आयतों की तिलावत करते हैं। अगर उस 2 रकात का अगर हम जायजा लें सनद के एतबार से तो मुहद्दिसीन ने कहा कि वो हदीस मौजू है, लोगों ने उसे घर लिया है, किसी भी तरह से वो हदीस साबित नहीं होती है दोस्तों। तो सफर का जो आखिरी चहाशुमा होता है वो कोई सआदतमंदी का दिन नहीं है, बल्कि कोई भी दिन और कोई भी ज़माना और कोई भी माहौल और कोई भी वक्त आप बगैर किसी दलील के ना ही सआदतमंदी का बाइस आप करार दे सकता है। और किसी दिन किसी को अल्लाह ताला भलाई से भलाई अगर देना चाहे तो कोई उसे टाल नहीं सकता है। यही एक मोमिन का अकीदा होता है दोस्तों। कुलिल्लाहुम्मा मालिकल मुल्क तुतिल मुल्का मन तशा। ऐ नबी आप कह दीजिए, ऐ परवरदिगार जो बादशाहत का अता करने वाला, जिसे चाहे तो हुकूमत देता है, जिसे चाहे तो बादशाह अता करता है, वो तो इज्जु मन तशा व तुज़िल्लु मन तशा, जिसे चाहे तो इज्जत देता है, जिसे चाहे तो जलील करता है। बियदिकल खैर, तेरे ही हाथों सारी भलाइयां हैं परवरदिगार। इन्नका अला कुल्ली शैइन कदीर, बेशक तू हर चीज पर कादिर है। एक मोमिन का ऐसा अकीदा होना चाहिए दोस्तों, एक मोमिन का ऐसा अकीदा होना चाहिए। और इस अकीदे के बगैर कामयाबी का तसव्वुर नामुमकिन है। और जिस माहौल में हम सांस ले रहे हैं उस माहौल में अगर आप जायजा लें कि कितने हमारे अपने घरों में ऐसे अकाइद पाए जाते हैं जिनका ताल्लुक बातिल अकाइद से हुआ करता है, जैसा कि लोग समझते हैं। जैसा कि हमारे अपने मुस्लिम घरानों में ये बात आपको सुनने को मिलेगी कि घर में रहने वाली खवातीन और घर में रहने वाले बुजुर्ग हजरात कहते हैं अगर घर में
को आप पुकारे तो लोग कहते हैं कि मेहमान आने की खुशखबरी मिलेगी। और इसी तरह से घर में अगर उल्लू बैठ जाए और अगर उल्लू पुकारना शुरू कर दे तो लोग कहते हैं कि उस घर में मौत का हादसा होगा या मुसीबत का कोई ना कोई सामना करना होगा। और इसी तरह से ये बात भी कही जाती है कि अगर दरवाजे में जो अकल हुआ करता है अगर उसको आप हलाएं तो लोग कहते हैं कि ये लड़ाई झगड़े का बाइस है और इससे घरों में लड़ाई झगड़े हुआ करते हैं। इसी तरह से चप्पल अगर उल्टी हो तो लोग उसे सीधा करते हैं और वहां पर गलत अकीदा ये होता है अगर चप्पल अगर उल्टा हो तो गोया कि उससे लड़ाई झगड़े हुआ करते हैं। इसी तरह से अगर कोई बंदा एक पैर पर अगर खड़ा हो जाए तो लोग कहते हैं कि उससे सारे लोग जुदा हो जाएंगे, सारे लोगों की मौत हो जाएगी और वो तने तन्हा हो जाएगा। ये सब देखिए दोस्तों, अगर इस्लामी रूह से इस्लामी तालीमात की रोशनी में अगर इन सब अकायद का अगर आप जायजा लें तो आपको पता चलेगा इस्लाम का और इन अकायद का कोई ताल्लुक नहीं और कोई वाबस्ता नहीं। लोगों ने इसे घड़ लिया है, लोगों ने अपनी जानिब से इसे घड़ लिया है। एक इंसान जाना चाहता है, रास्ते में अगर बिल्ली आ जाए तो इंसान अपने काम से बाज आ जाता है और बदसाली लेता है। अगर मैं आगे बढ़कर कोई काम करूं तो वो काम मेरे हक में बेहतर नहीं होगा। ये तो दौर जाहिलियत की शक्ल नजर आती है जो आज हमारे अपने मुस्लिम घरानों और मुस्लिम मुसलमानों के अंदर भी अकीदा पाया जाता है। और याद रखें दोस्तों, वल्लाह कल क़यामत के दिन उस बंदे को कामयाबी हरगिज नहीं मिल सकती है कि जिसके अकीदे में खलल हो, जिसके अकीदे में बिगाड़ हो। इसीलिए सबसे पहले इस अकीदे की तरफ तवज्जो देनी चाहिए। और याद रखें, आपके पास दौलत है, आपके पास इज्जत है, आपके पास शोहरत है, आपके पास कुर्सी है और आप किसी बड़े घराने से ताल्लुक रखते हैं, ये सारी चीजें कल क़यामत के दिन अल्लाह के पास काम नहीं आएंगी। ना ही आपकी इज्जत, ना ही आपकी शोहरत, ना ही आपकी दौलत, ना ही आपका सरमाया, ना ही आपकी जायदाद, ना ही आप किसी नबी के बेटे हो, किसी वली के बेटे हो, किसी बड़े से बड़े आदमी के बेटे हो। लेकिन याद रखें कि ये सारी चीजें काम नहीं आएंगी। अगर काम आएगा तो हमारा अपना सही अकीदा अल्लाह के दरबार में काम आएगा। इसी की वजाहत करते हुए आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपने लहते जिगर फातिमा रज़ियल्लाहु अन्हा से कहा, सही बुखारी मुस्लिम की हदीस है, या फातिमा अनक़िज़ी नफ़्सकी मिनन नार, अनक़िज़ी नफ़्सकी मिनन नार, वल्लाहि ला उग़नी अन्की मिनल्लाहि शैआ। ऐ फातिमा, अपने आप को नारे जहन्नम से बचा लो। फातिमा ये ना समझ बैठे मैं रहमतुल लिल आलमीन की बेटी हूँ और कल क़यामत के दिन ये नबी अल्लाह के दरबार में मेरी सिफारिश कर देंगे। लेकिन याद रखना है फातिमा, कल क़यामत के दिन नारे जहन्नम से तुम अपने आप को बचा सकती हो और मैं तुम्हारे कुछ काम नहीं आऊंगा। अगर अकीदे में बिगाड़ हो, अल्लाह के नबी भी हमारे कुछ काम नहीं आ सकते हैं। इसलिए कि अल्लाह ने साफ तौर पर फरमा दिया, अल्लाह गुनाहों को जो भी गुनाह हो अल्लाह अपने बंदों में से जिसे चाहे माफ कर सकता है। लेकिन शिर्क और अकीदे में बिगाड़ और अकीदे में खलल आ जाए, याद रखिए दोस्तों, ये ऐसा गुनाह है जो अल्लाह कभी माफ नहीं करेगा। इन्नल्लाह ला यज़लिमु मिस्क़ाल ज़र्रा, इन्नल्लाह ला यग़फ़िरु अन युशरक बिही व यग़फ़िरु मा दून ज़ालिका लिमन यशा। अल्लाह अपने बंदों में से जिसे चाहे जो भी गुनाह माफ कर सकता है। लेकिन याद रखें, अगर अकीदे में खलल है, अकीदे में अगर बिगाड़ है, अकीदे में अगर खोट है, अकीदे में अगर खराबी है, इस खराबी को अल्लाह तबारक व तआला कभी माफ नहीं फरमाएंगे। अगर बगैर तौबा के हमारी मौत हालत शिर्क में आ जाए, अल्लाह हमारी हिफाजत फरमाए। जिंदगी की आखिरी सांस तक तौहीद से जुड़े रहने की अल्लाह हमें तौफीक अता फरमाए, कलीमा तौहीद से जुड़े रहने की अल्लाह हमें तौफीक अता फरमाए। ये अल्लाह से मांगना चाहिए दोस्तों। सही अकीदा ये सबसे बड़ी नियामत है। सही अकीदा अगर आपकी जिंदगी में आ जाए, ये सबसे बड़ी नियामत है। लेकिन याद रखें, हम में से कितने हैं जो सही अकीदे की तरफ में अल्लाह ताला से हमने दुआएं की हो, अल्लाह से हमने मांगा हो। वक्त के नबी इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम दीन हनीफ पर कायम, जिंदगी में कभी उन्होंने शिरक ना किया, लेकिन अल्लाह से मांगते हैं तो सही अकीदा मांगते हैं, अल्लाह से सही अकीदा मांगते हैं। वो जो रुबनी व बनिया नाबुदल असनाम, ऐ परवरदिगार मुझे और मेरे बच्चों को बुतों की परस्तिश से बचा। वक्त के नबी, अल्लाह के खलील और अल्लाह के बुजुर्ग, एक पैगंबर अल्लाह से दुआ करते हैं तो सही अकीदा मांगते हैं और गलत अकीदा से अल्लाह की पनाह तलब करते हैं। तो हम अपनी दुआओं में सही अकीदे का तसव्वुर और सही अकीदे की बातें रखनी चाहिए। और याद रखें, अकीदे तौहीद यही वो सरमाया है, यही वो दौलत है और यही वो शय है कि जिसके जरिए से आप कल क़यामत के दिन अल्लाह तबारक व तआला के पास कामयाब हो सकते हैं। और कुरान मजीद में अल्लाह तबारक व तआला ने कहा ये सबसे पाक कलिमा है। दुनिया में बहुत सारे कलिमात हैं, लेकिन कलिमा तौहीद सबसे भारी है, सबसे वजनी है और सबसे मुबारक कलिमा है। कहा कुरान मजीद में अल्लाह ने सूरह इब्राहिम में, अलम तरा कैफ़ ज़रब अल्लाहु मसलन कलिमतन तय्यिबा, ऐ नबी क्या आपने नहीं देखा कि अल्लाह ताला कैसी मिसाल बयान करता है कलिमा
اللہ تعالیٰ مثال بیان کرتا ہے اس کلمہ توحید کی اس پاک درخت کی مانند. کلمہ توحید کو اللہ تعالیٰ مثال کے ذریعے سے سمجھانا چاہتے ہیں. یہ کلمہ توحید اس پاک درخت کی مانند ہے, اس پاک درخت کی مانند ہے جس کی جڑیں مضبوط اور جس کی شاخیں آسمانوں سے باتیں کر رہی ہوں. اصلها ثابت وفرعها في السماء. یہ کلمہ توحید اس پاک درخت کی مانند ہے جس پاک درخت کی جڑیں زمین کے اندر پیوست ہیں اور اس کی شاخیں آسمان سے باتیں کر رہی ہوں. اور کہا کہ تؤتی اکلها كل حين باذن ربها. یہ ایسا مبارک درخت ہے کلمہ توحید لا الہ الا اللہ. یہ ایسا مبارک درخت ہے کہ جو اللہ تعالیٰ کی اجازت سے ہر وقت پھل دیتا ہے. دنیا میں درخت کے پھل دینے کے ایک مخصوص موسم ہوا کرتے ہیں. بے موسم کے درخت پھل نہیں دیا کرتا ہے. لیکن کلمہ توحید ایک ایسا درخت ہے جو اللہ کی اجازت سے بے موسم بن کے ہر وقت, ہر گھڑی, ہر سال اور ہر مہینہ اور ہر ہفتہ اور ہر پل گویا کہ یہ درخت اللہ تعالیٰ کی اجازت سے پھل دیتا ہے. تو اس کا مطلب یہ ہے دوستو, کلمہ توحید کا اثر زندگی کے ہر پہلو میں نظر آنا چاہیے. زندگی کے ہر گوشے میں کلمہ توحید کا نظر آنا چاہیے. کلمہ توحید کا اثر زندگی کے ہر معاملے میں نظر آنا چاہیے. زندگی کا کوئی بھی معاملہ ہمارے اپنے عقیدے کے بگاڑ دے پلتا ہوا نظر نہ آئے. اور یاد رکھیں دوستو, آپ اگر احادیث کا مطالعہ کریں گے آپ کو یہ بات معلوم ہوگی, مذہب اسلام میں ذکر و اذکار کی بڑی ہی اہمیت بیان کی گئی ہے. ذکر و اذکار کی بڑی ہی فضیلت بیان کی گئی ہے. جانتے ہیں آپ کہ اللہ نے قرآن مجید میں کہا فاذکرونی اذکرکم. اگر تم مجھے یاد کرو گے تو میں تمہارا یاد کروں گا. اگر ہم نے اللہ کو یاد کیا تو اللہ ہمیں یاد کرتا ہے. جانتے ہیں کیوں ذکر کی اتنی بڑی فضیلت کیوں؟ کہ قرآن مجید میں اور احادیث نبویہ میں جتنے اذکار بیان کیے گئے ہیں وہ سارے اذکار عقیدے توحید پر مشتمل ہیں. لا الہ الا اللہ توحید پر مشتمل ہے. سبحان اللہ توحید پر مشتمل ہے. الحمدللہ توحید پر مشتمل ہے. جتنے اذکار کا آپ اہتمام کریں, لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر. سبحان اللہ وبحمدہ سبحان اللہ العظیم. جتنے اذکار آپ پڑھ کر دیکھ لیجئے وہ سارے اذکار عقیدہ توحید پر مشتمل ہیں. اسی لیے ذکر و اذکار کی قرآن مجید میں اور احادیث نبویہ میں بڑی ہی فضیلت بیان کی گئی ہے. تو کہنے کا مقصود یہ ہے کہ ہماری اپنی زندگی میں صحیح عقیدہ اپنانے کی ہر ایک مسلمان کو کوشش کرنا چاہیے. اور اسی طرح سے ہندوستان کے ماحول میں جو غلط عقائد اور باطل عقائد ہمارے اپنی سوسائٹی میں ہمارے اپنے گھروں میں رائج ہیں ان سے آگاہ ہونا یہ ہر مسلمان کے لیے ضروری ہے. خصوصاً سفر کے مہینے میں جیسا کہ لوگ سمجھتے ہیں سفر کا مہینہ منحوس ہوا کرتا ہے. سفر کا مہینہ منحوس نہیں ہوتا ہے دوستو. سفر کا مہینہ منحوس نہیں ہوا کرتا ہے. اس میں آپ شادی بیاہ کر سکتے ہیں, سفر جاری رکھ سکتے ہیں اور اپنی تجارت شروع کر سکتے ہیں اور کوئی بھی ایک اہم پروگرام آپ اس مہینے میں منعقد کر سکتے ہیں. اور یاد رکھیں کہ برائی اور اسی طرح سے بھلائی عطا کرنے والی اگر کوئی ذات ہے تو صرف اللہ تبارک و تعالیٰ کی ذات ہے. اگر اللہ تعالیٰ برائی پہنچانا چاہے تو اس روئے زمین میں اس کائنات میں کوئی ایسا نہیں جو اس برائی کو روک سکے. اور اللہ تبارک و تعالیٰ کسی کے حق میں بھلائی کا فیصلہ کرنا چاہے تو اس کائنات میں کوئی ایسا بندہ نہیں, کوئی ایسی طاقت نہیں, کوئی ایسا پاور نہیں جو اس برا بھلائی کو ٹال سکے. یہ ہر مومن بندے کا بھی عقیدہ ہونا چاہیے. اسی لیے فرض نماز کے بعد جن دعاؤں کا ہم اہتمام کرتے ہیں, جن اذکار کا ہم اہتمام کرتے ہیں, ان میں سے ایک دعا یہ ہے اللہم لا مانع لما اعطیت ولا معطی لما منعت. اللہم لا مانع لما اعطیت. اے پروردگار جو تو عطا کرے اسے کوئی روکنے والا نہیں اور جو تو منع کرے اسے کوئی دینے والا نہیں. یہ ہر مسلمان کا عقیدہ ہونا چاہیے اور اس کا اثر زندگی کے ہر پل اور ہر معاملے میں اس کا اثر ظاہر ہونا چاہیے. دعا ہے کہ اللہ تبارک و تعالی ہم میں سے ہر ایک کو صحیح عقیدے کا حامل بنائے. جب تک ہمیں باقی رکھے, صحیح عقیدے پر باقی رکھے, اسلام پر ہمیں باقی رکھے. اور جب ہماری موت ہو صحیح عقیدے پر ہماری موت ہو, کلمہ توحید پر ہماری موت ہو. اور اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے جو صاف و شفاف عقیدہ اپنی امت کے سامنے پیش کیا, اس صاف و شفاف عقیدے پر ہم میں سے ہر ایک کی موت ہو. اللہ تبارک و تعالی ہمارا خاتمہ حسن خاتمہ فرمائے, ہمارا خاتمہ کلمہ توحید پر فرمائے اور ہمارا خاتمہ صحیح عقیدے اور ایمان پر فرمائے. آمین. اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین من کل ذنب فاستغفروه انه هو الغفور الرحیم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت اللهم اكفنا بحلالك وحرامك وأغننا بفضلك عمن سواك ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا دينا إلا قضيته ولا مريضا إلا شفيته ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها يا رب العالمين اللهم ارحم موتانا وموتى المسلمين اللهم اشف مرضانا ومرضى المسلمين اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى اللهم آت نفوسنا تقواها وزكيها أنت خير من زكاها أنت وليها ومولاها أنت وليها ومولاها عباد الله رحمني ورحمكم الله فأعوذ بالله من الشيطان الرجيم إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون اذكروا الله العظيم يذكركم ولذكر الله تعالى أكبر والله يعلم ما تصنعون